بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا Mohammed الرحمة المهداة والنعمة المسداة أما بعد. Donc le cours d'aujourd'hui, c'est la révision de ce que nous avons vu dans les cours précédents. Donc nous avons des phrases diverses et variées et l'objectif, c'est de lire correctement et de comprendre. Donc là, il suffit de décortiquer chacun des mots ici pour lire cette phrase entièrement qui explique l'image au fait. Donc, normalement, vous devrez faire tout seul. Je vous donne un exemple et après, vous vérifiez avec ma lecture. Donc, normalement, donc, ta, harf ta, bifatha, ta, kaf bisukun, tak, الواو بكسرة وي حركة طويلة بالياء تكوي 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 الثياب الثياب تكوي الثياب تكوي الثياب. Donc, il faut faire la même chose par la suite. Donc, هذه الأم أو الأخت ماذا تفعل؟ تكوي الثياب. Elle repasse les vêtements. Donc, هنا il faut faire pareil. décortiquer chacune des lettres بالحركات ديالها والجملة et lire la phrase entièrement. أرنب أرنب. Je répète أرنب أرنب ها هو في البستان البستان. نعيد أرنب في البستان. أعيد أرنب في البستان. Lapin, il est dans ce jardin-là ou prairie. هنا نفس الشيء. ماذا نلاحظ في هذه الصورة؟ نخلة. خلف خلف. Vous rappelez, nous avons vu خلف وأمام ويمين وشمال وفوق وتحت. هذه الجهات الست nous avons vu par le passé. Donc خلف c'est derrière. أمام c'est devant moi. يمين على اليمين c'est ma droite. يسار أو شمال c'est ma gauche. فوق c'est au-dessus. تحت en dessous. Donc هنا ماذا نلاحظ في هذه الصورة؟ يعني خلف حرف خاء بفتحة لام بسكون فاء بفتحة حركة قصيرة بفتحة. خلف خلف الربوة. تلاحظون الراء بالشدة. Donc il faut appuyer. الربوة الربوة. هذه هي الربوة هذه. خلف الربوة نخلة. voilà. نخلة. خلف الربوة نخلة. خلف الربوة نخلة. في هذه الصورة ماذا نلاحظ؟ هذا الرجل ماذا يفعل؟ ها؟ il grimpe. donc يتسلق. لاحظوا الشدة. يتسلق. يا حركة قصيرة بالفتحة. تا كذلك فتحة قصيرة حركة قصيرة بالفتحة. السين نفس الشيء. لام حركة قصيرة بالفتحة زائد شدة. قاف بضمة. يتسلق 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 الكعب. ماذا يتسلق؟ هذه الشجرة ماذا نسميها؟ نخلة. نخلة نخلة. يتسلق نخلة يتسلق نخلة.
كذلك نجيو لهاد الصورة الخامسة، هذه ماذا نسميها؟ في. لاحظوا الفاء حركة طويلة بالياء، في في. نون حركة قصيرة بالفتحة ن، سفينة سفينة. تن تاء مربوطة بتنوين، تنوين بضمتان، سفينة سفينة. في في البحر البحر. نعيد، سفينة في البحر سفينة في البحر. un bateau dans la mer، البحر. في هذه الصورة ماذا نلاحظ؟ هناك جبال دي مونتاني، وهذا نسميه لو بون جسر، جسر. إذا نحاول القراءة ب أي ن، بين، بين entre الجبال، entre les montagnes، الجبال، بين الجبال جسر. ها هو جسر، وهذا جسر بين الجبال، هذا الجبل وهذا الجبل وجبال أخرى، بينهم جسر، بين الجبال جسر. أعيد بقراءة سلسة. Donc il faut que tu utilises une lecture très fluide. Dans cet exercice-là, il faut lire et se rappeler de la signification. On l'a déjà vu avant. نقرأ هذه الكلمة qui est découpée en syllabes. يا، نون بسكون، تا فتحة حركة قصيرة بالفتحة، ظ حركة قصيرة بالكسرة ضي، ري بحركة قصيرة بالضمة رو، يا تا ضي رو، ينتظر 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 ينتظر. مثلا تقول مثلا أبي ينتظرني أمام المدرسة، أو تقولي أنا أنتظر الحافلة وأنا واقف في المحطة أنتظر الحافلة. أو مثلا دخلت المسجد وأنتظر الصلاة، je rentrais المسجد لا موسكي وأنتظر الصلاة. هذه الكلمة هنا تا ذا، ذال حركة قصيرة بالفتحة ذا، كاف حركة قصيرة بالفتحة والشدة ك، تذكر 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 سي se rappeler. تذكرت و تذكرت واجبي للمدرسة. te rappeler مثلا d'un devoir que tu dois faire. تذكرت مثلا ما نسيت من حفظ الصورة. tu as pris une صورة tu l'as oublié donc تذكرت tu t'es rappelé تذكرت. وهذه الكلمة فرغ، فرغ فرغ يعني faut appeler فرغ. فرغت من الصلاة، فرغ أبي من عمله. يعني فرغ c'est terminé. Donc فرغ c'est le synonyme de أكمل. مثلا كنقولوا أكمل أحمد عمله. كلمة تذكر، تذكر c'est l'opposé ou le contraire de نسي. نسي تذكرت je me suis rappelé، نسيت c'est oublié. ما نسي التلاميذ نصائح المعلم. ما نسي النفي c'est-à-dire la négation.
Les enfants n'ont pas oublié les conseils du muallim. Donc, je peux l'écrire autrement. تذكر استعمل الفعل تذكر التلاميذ نصائح المعلم. وهذه كذلك je peux remplacer يترقب المسافر القطار يعني ينتظر ينتظر المسافر القطار. أكمل أحمد عمله يعني فرغ أحمد عمله. Donc, et on passe à l'exercice, Inch'Allah.